سلام دوستای عزیزم، امیدوارم که مثل همیشه حالتون خوب باشه. من مرتضی هستم و امروز قراره با هم گردشی داشته باشیم در عید بازار انزلی. امروز شنبه 18 اسفند ماه و ساعت حدود 9:30 صبح. امسال تصمیم گرفتیم در نیمه پایانی اسفند به صورت روزانه به بازارهای گیلان سری بزنیم و حال و هوای عید این بازارها رو با شما عزیزان به اشتراک بگذاریم. امروز هم شنبه تصمیم گرفتیم که به شنبه بازار انزلی بیایم و این بازار زیبا و دوست داشتنی رو برای شما عزیزان به تصویر بکشیم. پس با ما همراه باشید. بازار انزلی یکی از زیباترین و قدیمیترین بازارهای محلی استانه که در کنار رودخانه و پل انزلی و در نزدیکی مرکز شهر برگزار میشه. منظره زیبای این بازار از بندر و رودخانه به همراه صدای فروشنده ها و عطر و میوه و سبزیجات همشون قابل انتقال نیست و باید خودتون باشین و تجربه کنید. راستی ولاگ‌های زیاد از این بازار ماهی فروشان انزلی و جاهای دیدنی شهر انزلی قبلا در کانال قرار داده شده که همه اونا رو میتونین در پلیلیست شهر انزلی کانال ما پیدا کنید. لینک این پلیلیست رو برای راحتی شما عزیزان در قسمت توضیحات همین ویدیو گذاشتم. انشالله که امسال سال خوب و شادی برای ایرانی ها و گیلانی ها باشه. راستی توی انزلی 3 چیز عشقه: انزلیچی و ملوان. راستی کامنت و حمایت فراموش نشه. به امید روزهای خوب و زیبا.
سوال بقول الان سوال بقول الان خیلی ندارم آیا خواهو کلم ببری کلایی خورم بایی خواهو خورم بایی پرتقال محل شیرین سکل ساختمان پرتقال محل شیرین سکل ساختمان یه چین صبح قانچه تاسه دیره قیمته بود Ana 10 tane ölür. Aslan abi. Sen mi? Yok. Şarjı yok. Sen bu şarjı var. جوراب 4 تا 50 4 تا جوراب 50 جوراب این 4 تا 50
ساعت 7 که یه ذره بوانی خدا تر جهنم نرسونی آقا جان ارزان سفید قرمز به کرمان همین پنجاه اومدم خوبه هشون کوچیکه تو برو یک کیلو آقا سیب مراغه ببر سیب مراغه ببر سیب استخونی مراغه Tamam ben mahalle yaptım. Ne oldu kazıyım? جایدگی شست
چوچاوه آقا بای جان کی های لاوهای خوبی است. بابا ماشاءالله بشین آقا بیا وای آمارا پرتقال شیرین قاسم پرتقال شیرین شیرین پرتقال اصل مراقب هستی آرزو بزنه شست
سایز خوب. اردکی 5 لا من دوری وقت سیامرزی 260 یکی 265 خبری 250 یک کیلوشه سال مار خسته نباش سال دیگه سال ماره ها بخیر بگذار خسته نباش اما چند نم قیامت وارد سیما ورقمی سما کن جلو آقایش این اولیه کاکا همون نمیار کوچولوی قیمت 250 گفتم 280 برو داخل برم دیگه من ندارم Start. Baş. Silken. از این 880 تا 4 مغز آدم 300 داری صنایع دستی داره گلی زیبیلی این 250 داره میدون جزا خواب نمون
چون بالا اینجا همه خوش شدن آفتاب این پرنده دستی داره بریم پایین قدیمه چی جا داره پسته داریم 800 گرفت احمد آقا چی عزیز آقا 1 کیلویی هم حسن 1 کیلویی هم 850 حسن اما اون فکرم دارم خیلی گنده نمکیار باران داری بیاد؟ باران بری بابا فیلم برداری بدون اون پارم پیش دادم گردنم
بگیر هستن شاید کن تخم قاز دونی چنده؟ تخم قاز ناره چنده ناره چند کیلو میخواد Orada benim. Vay şuraya koşalım. کلا بازار روی این نوازان اتاق این خالی باید این چه کنم سلام خوبی؟ چای شد ممتاز 300 زرین 400 هاشمی دودی نمیدون است 45 هندی 65 صدری هاشمی درجه 180 هاشمی هم 100 بریم بارونو بگیرم من خدا
بیا مایه آزادا بیا آزادا استیلبر مایه آزادا بیا مایه آزادا آقا بگی چیه؟ محلی چیه؟ 500 تا 50 بایی این مای کلیک ها پرورش اینجا چنده؟ کلیش 60 اینم پرشیف کنیم اینم چوچا من یکی که رو خیلی دوست دارم کفال میخواد چه اصلا نبود کفال همه سبزی محلی یک کیلو 80 دو کیلو 150 آقا آره آره بیاش فلانه آره آره یک کیلو 80 دو کیلو 150 یک کیلو 80 گلی اشفلان 2 کیلو 150 بیا تمانه و صوبا گلی اشفلان دو شکلی مبارد اصلا نباشه اجا اینم کناس اون خوج بود اشتباه بطل کناس آقا تو الان نباید حرفا رو به من بزنی الان که در مونه تو باید حرفا رو بزنی آب نارنج تازه حاجی ملوانی تیره خسته نباشه حاجی سلامت باشه مازندرانیه؟ بله خاطر همون یکی ملوان دوست کن نارد خسته نباشه حاجی آره آره کسی توشی یالا بابا یالا بابا یالا بابا به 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 آمد سمروج آمد سمروج یار محلی محلی باری بابا وادی محلی
نه؟ شما بادر آخر اگه جواب بایی اون روز شما گوید بگید اون سه خورم دیده هر چقدر ما خوشته ما رو دوزم سفال بچه حتی هست سفال کیلوی چنده؟ کپال 120 تومنه هست. نان لاکو مال شفته؟ لاکو شفته ولی این نان لاکو نیست این کشه نان لاکو واسه شفته